بے کسیں بلوچستان۔ نبشتانک سمی دین بلوچ۔ رجانک سرباز وپا۔ ہما بلوچستان کہ سرجمیں ڈیھ ءِ روزگار انت۔ جہان ءِ کنڈ کنڈ ءَ سیندک ءُ سی پیک نامان انت۔ ہما ہند کہ آئی ءِ مڈیاں سرجمیں ڈیھ ءِ چل ءَ بگر داں گسے ءِ سر جوڑ بوگ ءَ درست چہ ہمے ڈیھ ءَ انت۔ بلے بلوچستان بے کس انت۔ بلوچستان ءِ جہمنندیں مردم بے کس انت۔ داں مرچیگ ءَ نہ بلوچ راج ءَ را ریاست ءَ ماتیں مہر داتگ، نہ کہ راہشون ءُ راجکاراں وتی کرتگ۔ بس اسلام آباد ءَ نشتگ ءُ یک وہدے الم یادش کرتگ، ہما وہد ءَ کہ گچینکاری نزیک بوتگ۔ جہان ءِ کجام ڈیھ کہ اے وڑا مڈی ءَ پر بہ بیت، آ راج درساں چہ گیش دیمروی کنت۔ اگاں کجام ڈیھ ءَ مڈی است، آئی ءِ واہند وشحال ءُ آسودگی یک جوانیں زندے گوازین انت۔ آ بدبہتیں راج بلوچ انت کہ آئی ءِ مڈی آئی ءَ دیمروی ءِ دیما میلانک انت۔ آئی ءِ جان ءِ دژمن ءُ آئی ءِ مرگ جوڑ بوتگ انت۔ پمیشکا کہ اے گلزمین ءِ مڈی ہمینچک انت کہ ریاست ءَ آئی ءِ واہند ہچبر نہ دیستگ انت ءُ ایشی ءِ واہند دائما بے کس بنت۔ اے گلزمین یک کوشجاہے جوڑ بیتگ، ہر کس وت سریں ہرچی کرت کنت۔ کجام وہد ءَ کسے چہ مردمی ءَ رستر جوڑ بوت کنت ءُ ناشرکار جوڑ بیت، کسے ءَ بیگواہ بہ کنت یا کسے ءَ بکشیت ءُ آئی ءَ چنڈ چنڈ بہ کنت۔ روچ بہ بیت یا شپ ءِ کجام وہد بہ بیت، ہر کس وت سریں، نہ گشوک است، نہ جست کنوک است، نہ پسہ دیوک است، نئیکہ کاروائی کنوک است۔ ریاستانی تہا ہما وہد ءَ ایمنی کیت کہ راہبند بہ بیت۔ ہر کس راہبند ءِ پاسداری ءَ بہ کنت۔ راہبند ءِ بگیری کنوک ءَ سزا دیگ بہ بیت۔ بلوچستان ءَ مدام زوراکی ءِ یک نوکیں کسہے دیما کیت، پمیشکا کہ جست کنوک کس نیست۔ دائم نوکیں لاشے دست کپیت۔ روچے یک گسے ڈرینگ بیت۔ روچے یک زہگے چورہ ءُ یک جنے جنوزام بیت۔ روچے یک ماس ءُ پسے سرین پرشیت۔ کجا کسے ءِ زہگے لاش جنگل ءُ گیابانی ءَ دست کپیت۔ کسے بیگواہ کنگ ءُ کلپیں میڑے ءَ کشگ ءُ ناشرکار گشگ، آئی ءِ لاش کھول ءَ سر کنگ بیت۔ کسے چو حیات ءِ وڑا آئی ءِ ماس ءُ پسانی دیما کشگ بیت، یا کسے شاہین ءِ شاہین ءِ وڑا ننگ ءِ ناما کشگ بیت۔ لہتیں بے کس چہ وتی بنکی لوٹ ءَ راہ ءُ نادراہجاہ ءَ زبہر انت۔ بلوچستان ءِ ہونواریں دگاں دگ ویلے ءَ مریت ءُ روت۔ لہتیں بے کس شومک ءِ نادراہی ءِ نشانگ بیت ءُ مریت۔ مرچی پدا یک گسے تباہ بوتگ۔ مرچی پدا یک 4 سالی ننکے قدیر بلوچ، آ انگت آ جہان ءِ راستی ءَ سرپد نہ ات۔ وتی واب ءُ کودکی ءِ جہان ءَ زند گوازینگ ءَ ات۔ انگت آئی ءَ اے نہ زانتگ ات کہ من جہان ءِ کجام پہنات ءَ ودی بوتگاں۔ آ گوں وتی سنگتاں چہ درا ڈن پہ لیب ءُ گوازی ءَ در کپیت۔ کمے دیر ءَ پد آئی ءِ ہونیگیں لاش ءَ سادے گٹ ءَ بیت ءُ گس ءَ سر کنگ بیت۔ لہتیں مردم ہمے گپ ءَ گوشیت کہ ذاتی دژمنی ءَ کشگ بوتگ۔ یک مزدورے ءَ گوں کیا ذاتی دژمنی بیت؟ قدیر ءِ پس ریڈی ءِ سرا چولہ بہا کنت۔ آئی ءِ دژمن کئے بوت کنت؟ اے 4 سالی ئیں قدیر ءِ ہون انچو ارزان بوتگ ات کہ آئی ءِ کوش ءَ نہ قیامت اتک، نہ زمین چنڈ بوت، نہ دگہ توپانے اتک، نہ کشندہ ءِ دست لرزتنت، نہ ماس ءِ وڑیں ریاستے ءَ دگہ پرواہے بوت، نہ دگہ راجکارے ءَ پرک بوت، نہ دگہ مردمی اگبالانی پدجنوکے گمیگ بوت۔ قدیر ءِ ہون چہ 3 سالی ئیں ہیلن کردی ءَ ہم ارزان تر بوتنت کہ ہیلن کردی ءِ دردناکیں مرگ ءَ سرجمیں جہان ءِ گیرت ءُ مارشت چست کرتنت۔ ہمے قدیر ءِ مرگ ءَ گیرتمندیں مردمانی گیرت مرتگ ءُ رسانکدر ءُ احوالکاراں اے ہال شنگ کرت نہ کت۔ کانود ءِ پاسدار ءُ کشندہ ءِ درگیجوک ءُ دزگیر کنوکیں کارمند راہ ءِ سرا مہلوک ءِ پہازگ ءَ پجار کارڈ ءِ گرگ ءَ دزگٹ اَنت۔ پہ اے بے کسیں بلوچ ءَ گپ کنوک کس نیست۔ بے کسیں قدیر ءَ انصاف دیوک کس نیست۔ پہ آئی ءِ زوراکی ءِ بگیری ءَ توار چست کنوک کس نیست۔ زوراک ءُ رستریں کشندہ آجو اَنت، تر ءُ تاب کنگ ءَ اَنت۔ ہست کسے پہ آہانی درگیجگ ءُ دزگیر کنگ ءَ؟ اناں، کس نیست۔ بس چار روچ ءَ رسانکدر ءَ کوکار بیت ءُ پدا ہرکس بے توار بیت۔ دیمے روچ ءَ پدا یک لاشے ہیش ٹیگ جوڑ بیت ءُ دیما کیت۔ بس ہمے حال اِنت، ہمے وڑ برجاہ بیت۔ ناشرکار وتی زوراکیاں برجاہ دار اَنت۔ بلوچ ءَ پہ مردم بوگ ءِ حق ءَ لاش ءِ دور دیگ برجاہ بیت۔ داں کدیں؟